الرحيم. الحمد لله الذي خلق فسوى وقدر فهدى وجعل لعباده طريق الخير والرشاد وطريق الشر والفساد، فقال تبارك وتعالى: وهديناه النجدين. أحمده سبحانه هدى من عباده من شاء إلى سلوك طريق الخير والرشاد، وأشقى من كتب عليه الشقاء فننكب عن الخير وسلك سبيل الغواية والفساد. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، إليه المرجع والمعاد. وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله، أبان لأمته طريق الهدى وأمرهم بسلوكه، وأوضع لهم طريق الغواية والفساد وحذرهم منه. اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك سيدنا محمد وعلى آله وأصحابه ومن اقتفى أثره وسلك نهجه إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد، فيا أيها المسلمون، أوصيكم ونفسي بتقوى الله، فاتقوا الله وأطيعوه. إخوة الإيمان، يا أمة مسلمة، ربي خيسن صدادا در لبوتي يافدام إسني دام. ربي صدادا إخوة الإيمان، حق التقوى، حق صدادا ربي صدادا، وأطيعوه قالي ربي قدا، واسلكوا سبيل الرشاد، خرا غاري سينا أمة الإسلام، وأنقذوا أنفسكم من النار. لبو تيسن إبدرا إفباسا إخوة الإيمان. واسمعوا هذا الحديث العظيم، حديث قداخنا لقي فردا قوري قرر فردا، الذي أخرجه البخاري عن حذيفة بن اليمان قال: كان الناس يسألون رسول الهدى صلى الله عليه وسلم عن الخير. أمني رسول ربي أكنجا حذيفان، أمني علمنا ما يسألون رسول الهدى رسول نبينا محمد خنقافة تهن عن الخير تلتر قافة، وكنت أسأل عن الشر هم تراهن قافة داجا إني مخافة يدركني صداداف جتشا هم تنتنتقو صداداف. فقلت: يا رسول الله، إنا كنا في الجاهلية زبن ولا راسا كيست، والشر هم تونس نجتي، فجاءنا الله بهذا الخير. ربي ان تلتو تنان دين إسلامي النور فيه، فهل بعد هذا الخير من شر؟ إذا تلتو تنا هم تنبفوف نتيسي. قال: نعم. إين أنجي رسول ربي؟ قلت: وهل بعد هذا الشر من خير؟ إذا شريتي ما تلتون نفتي. قلت: نعم. إين أنجي رسول عالمة؟ وفيه دخن. قلت: وما دخن؟ قال: قوم يهدون بغير هدي. أمة تقول رفوفتا خراك أجلور نبينا محمد ملت خنديما، تعرف منهم إسان الران وبيت وتنكر نسن إنكارت. قلت: فهل بعد ذلك الخير من شر؟ إذا تلتون تنبفتي همتون فانا نفتي. قال: دعاة على أبواب جهنم، والرهلا إبد جهنم اتنما يامون رفوفتا آجا. من أجابهم إليها نما إسان جلا أوات قذفوهم فيها إبد جهنم اتدربا. أمة أكنا رفوفتا آجا رسول الله. قلت: يا رسول الله، يا إرقما ربي، صفهم لنا. أمة سميه صفة ثاني نوهمي. قال: هم من جلدتنا، قاموا مخينر ويتكلمون بألسنتنا، الرب مخينيان دبة إنسان. قلت: يا رسول الله، فما تأمرني؟ يواني سنبفت مال أججج رسول ربي. إن أدركني ذلك أمني كسيونا قلنا مالتنا أججج يا إرقما ربي. قال: تلزمهم جماعة المسلمين، جمع إسلاما قبتون إسنرت هاجرات توجا خباهم بهنا فرقن فيسسو جاججون. تلزمهم جماعة المسلمين، جماعة إسلاما قدوك أبتون إسنرت هاجرات توجا رسول ربي. وإمامهم إمام ثاني جل ديمون. إسن الرت هاجرات يا أمة خيّة. قلت فإن لم تكن لهم جماعة يو جماعة هنجرانه ولا إمام يو إمام هنجرانه أكمنتا. قال فاعتزل تلك الفرق كلها وهم فرقته قوت الرافقات جاء رسول ربي ولو أن تغد بأصل شجرة مخاهد مخاجلة الله أسخجرات تات إسان الرافقات قارت الله قلت مخجل الله يتيس حتى يدرك الموت هنقدو تسيد نفتت إسان الرافقات مخجل قلي وفيت قارت قلي جايتشون وأنت على ذلك سيدين كيك أبتي الرجل توحيد الرد. عباد الله إن من شأن العاقل اللبيب نمني عاقل لأكله قب خربين أكلي كالنف الذي يريد السلامة من العذاب عذاب ربي رانا غيبه خفره بيخوت الرجرات يجورا طريق الخير خرا خيري بيخو سبرباتش سيجو خرا خيري ديمو سبرباتش ويتمسك به قبتشو سبرباتش وأن يبين طريق الشر خرا همتونا علماء جل ديمته خرا همتو خرا غاري أدام بافتشو سبرباتش سيجو يا ربي اتخ أمنتو تاتا يجو أكا الرافقات جتة أكا نغيبات جتة. وإن من الشقاء والخيبة هونغون خساران أن يسير الإنسان المنا ما ديمودا في حياته عرضة للشر فتنة دافعني خراسينو والفتن فتنة بسبب الجهل ولا لساتيف ولا لاف فتنة داف نما ولا لا جل ديمود أخوة الإيمان وإعراضه عن سلوك طريق المعرفة خرابكم سر مكاني يجو وأسباب السعادة خرام الكير مكاني في الدارين من الأمانت. ولقد كان الناس قبل الإسلام علمنا ما تهن إسلامنا أندرت يعيشون في ضلال والفساد جلنا في بدي خيسترا وأعمى بل ما خيسترا لا يعرفون شعائر دين الإسلام شريعة دين إسلام همبرة أدان همبافة علماء جلهن دائما ولا يؤمنون بالله ولا رسوله إرجما ربي أمنا إرجما ساهن لقومسا ولو كانوا غارقين في ضلالة أصو جلنا خيست الله أصو أمعني جراتني والفساد همتو خيست الله أصو جراتني. ورد رفيق جرى الأحوال. يا إخوة الإيمان إسلامنا نما بقى تشيفت يجورا مال الرا همتو تنهم دراسي بقى تشيفت جمع إسلاما قبردا توتا إسلاما جل ديما عن الغي والضلال جلنا في خن الراهي سبق أتشيفت يجو إخوة الإيمان وعن المعصية والفسوق همتو الراس سبق أتشيفت فاسق أمّا الراس سبق أتشيفت همتو الراس حرام الراس الأوركت يجورا خنافو خرا حقات سيامت إسلامنان عدلينت سيامت والفضيلة قالست سيامت والإحسان تلت سيامت والذي القويم الذي القرآن العظيم والدين القويم دين بقادت سكاج الجتي يجورا خرا قرآن ربي سكاج الجتي بقوله تبارك وتعالى قد جاءكم من الله نور رب الرائفني سندف يا أخوة الإيمان وكتاب مبين خواهم الدنباس يهدي به الله من اتبع رضوانه نما تولا ساجل ديمه خخرا قچلودا خرا جنتات إسان جيس قرآن ربي ندف يجورا خران سنكم يجورا سبل الإسلام خرا إسلام النات ويخرجهم من الظلمات إلى النور خرا دكنا واللالم مرة إفا إيمانا إفا قرآنا خنت نمك أجلش جورا بإذنه ويهديهم إلى صراط مستقيم خراك أجلت خنمك أجلتو. بارك الله لي ولكم بالقرآن العظيم ونفعني بما فيه من الآيات والذكر الحكيم. أقول ما تسمعون واستغفر الله لي ولكم. الحمد لله الكريم التواب العظيم الوهاب غافر الذنب لمن تاب. رافع السماء بلا عمد، وباسط الأرض على ماء جمد، وخالق الخلق وأحصاهم عدد، واحد أحد لا حاجب له سبحانه ولا بواب، تفرد بالعظمة والجلال، واختص بالهيبة والكلام والكمال، وتنزه عن الشبيه والمثال، سبحانه هو الكبير المتعال، يجري الرياح ومسخر السحاب، أحمده وهو المحمود بكل لسان، وأشكره سبحانه وتعالى على كل إحسان، وأستغفره وهو الغفور المنان، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد، أيها الناس، إلمانما اتقوا ربكم الذي خلقكم، ربي سنوم زدادا نما فين جراكتنا نما فين جراكنا الرب خيسنتي فردا. إسلام يجون من سلم المسلمون من لسانه ويده، كفى من الإثم أن يحقر أخاه المسلم. دلي راسيف إسلامتك كيسون نمتك كيسون خناف علمنا ما قيود أجر الرسالة ما أجره ربي خيني هاسوداني خر ربي ديبن أمة الإسلام. يا علمنا ما ذهب الحيل والقوة، هيلام ملا في جبيني سنديمة، والشباب دردر من تيدي مفتيس، وكم أنت مشغول بالمعاصي ولم تخشى العذاب، هنكم إيراد تكا قدان دلت هل كان يقول يا دلي الأفخان خيب الد جهنم هنسدان، تستتر عن الناس نمر سترت، بغلق الأبواب هلا تفتين نمر سترت، والله مطلع عليك ربي سر ملجاجر، ليس بينك وبينه حجاب، سيف ربي جدو قردون هنجرت يا قبري ربي قبرتي ربي. فإلى كم أنت بالمعاصي تتجاهر، ما هنكم دلي دري بافتي دليت، وإلى كم بفعل المنكرات تتفاخر، همتو دلقوف هنكم تكدادتمه، وإلى كم تزيد في الخطايا وعمرك يتقاصر، أتقول دلي دلقتا إذا أتشادنت وعمرك يتقاصر، عمر انت قبابتا ديبتبر. وإلى كم هذه التشاغل عن المتاب، ما إلى هنكم تكاشاغلت خر ربي توبة ديب أرة، ويحك يا مسكين، ويحك يا مسكين، يا مسكينة، يا مسكين تتي يا مسكين، بادر بالتوبة والإقلاع عن الذنوب، خر توبة ددف دلي رابوكي والخطايا والابتعاء والاتباع ودع والكبر في الرانيس بونا رياء سمعة في الرانيس، وابكي على نفسك قبل حلولك في التراب. دليتيت الربوي أصون متاخيتين قبري لحدي أصون إنسان درت، أصون متاخيتين لحدي إنسان درت. دليتيت الربوي فكأني بك وأنت بين أهلك، أكما وأنا توا والرخي خيست، مسرور وبلهوك ولعبك ولذاتك مغرور، أكما وأنا تبخيست دقم تجرتوت، مشغول عن الآخرة، آخرة را دقمته، آخرة را دقمته، فورنا ما نياتشون هلكني قويا بالبغي والفجور حمتو دلقوا والغيبة والنميمة، نما ولدرو فورنا ما نياتشو، والزور چبوف مسكرو چبو دبچو، مع الأصدقاء صاحب بنكيتي وجين، والأقارب والأحباب جال الله خيتي وجين. إذا ذارت بك يا ابن آدم، يا علمنا ما هقاني في ست قبت أمراض الرزيق، ركمني حمان قام خي خرقف قام خي فجاس، هقاني في ركمني سنسدف، وذهبت منك الحيل هيلان تجبين سرها هقادين، جبين خي خاتي جبين خي أنا ملي خاتي جت خنا نان ما قبجت خدادت، gosa lammiin qaba jettee ati dhaadatte hoggaaniif sirraa deeme jabeenyi kee. Hoggaaniif qaamni keessi harca'e bilkulliyyaa guutuunsaa mee eenyuun waa sii tara? Ilma keeti moo jaartii teeti moo qabeenya kee waa sii godha ilma namaa? وتغيرت منك الصور البهية bareedinni kee qaamni kee bareedaan kun hoggaaniif si jijjiirame. وصرت hoggaa deemte لا قدرة لك دنديتي تكسيهن كم نسن على رد الجواب ديبسا قافتم تف ديبسا هقا ددبت المان كيتيف مال لامت وهي دنديسا ديبسو أتوقاسا وعاينت بالموت غمرات وسكرات. سكرات لدعاء واني سكرات الدعاء ديم توقاس بفتسن. وناح عليك البنون والبنات المان كي ollaan kee hoggaaniif sirratti sagalee ol kaasanii iyyan. وقالوا إن فلان أبلو قد مات du'ee barjaan jechuudha. وبكى عليك الشيوخ والشباب من قدوا في دردري هونغا سر ربويا. ووضعت في لحدك وحيل عليك التراب خبآتك قبري سنت لحدي وجوسني قبري سنت بيين سر الدشافمت. فإن كنت من أهل السعادة يا ور ملكي راءت هتاتات كنت في أمان الملك التواب. نجا ربي نجا موت ربي على ما خيستات هقاسا. وإن كنت من أهل الشقاوة يا ور خونغ وراتات ور نمفون نمانيات نما ولدرو خنا الرايو خطاتات تسلمت ملائكة العذاب ملكان جهنم سفوت يجور. يا قبر ربي خيسدارو. عزة الموت قرص دعاء إخوة الإيمان. قال الله كل نفس ذائقة الموت. شفت المنا ما دعاء الأمون نمني هندي دعاء الأمة. وإنما توفون أجوركم يوم القيامة. نمني صوابس دلقا ساقوتو قلت الجنيف. فمن زحزح عن النار وأدخل الجنة إبدا جهنم الرافقي فمي جنة ربي خاسين سفمي فقد فاز ملكاوي. وما الحياة الدنيا إلا متاع الغرور. ميشان جرو الدنيا دقو مليهن تاني هندق منا إخوة الإيمان. ربي خيسا صدار تزود للذي لا بد منه وان الراحة فنسسي فنجر فسنكاو. ربي خيسا صدار تزود للذي لا بد منه بكر راحة فنسسي فنجر فسنكاو. فإن الموت ميقات العباد. بالا مدوتي بالا مقبرو التنيت الرخان تدوى برؤانات دوى إفتان كان تدوى خنافو وتب مما جنيت أتوان دليتي الراتوبت وأنت حي أصوجرتو دليتي الراتوبت أصوجزيك أبدو توبت. وكن قبل الرقات أصول أتشنسين اندرت خراج ديبين اندرت تهي ديبي توبتو بدي تجرت الرابوكي إيسي نما همت يجرات فما غافتو نما ورافوت ديبسا مالك سايو رافوت ديبسي في ناموس بليس فما ناغوريجي أنت لبوتيت الربوي ستندم شيء وفتي سجچورا الرحلت يو خدمت تات بغير ذات سنكي ملت يو أسر رادمت والله شيء وفتيست. وتشقى إذ يناديك المنادي هونغو أفتيس قياني في هونغو أفتيس قيال اللبن سسر قرم أفتا. أترضى أن تكون رفيق قوم قبر ربي قبر ربي صاحبنا ما تهون فيتا صاحبنا ما تهون فيتا. لهم زاد إسان سنكيني قبل وأنت بغير زاد سيسنكين كم لإساني وجده موني فيتا. يو دنيا رتا تدابون عبيت جد يو إني نيات وجين نيات يو فرس الأوركتوس نصيب خيتين خدت هيا غافة سنكي سنكمني قبري وجين سنت جرو دنيا ديبون هنفني بويا قياماتي أسي مي أكم خيتات نما وجه صاحبته نفيتا. ترضى أن تكون رفيق قوم لهم زاد. Sinqii guutuu qaban isaan. Wa anta bighayri zaad, si sinqii hin qabne asirraa fe'attee kara qabrii deemte jechuudha. Kanaafuu ikhwatal iimaan, kara Rabbii haa deebinu, wal haa jaalannu, wal jibbaa haa dhiifnu, tokko haa taanu, waliif haa yaannu, wal haa jaalannu, haa wajjin nyaannu, toltutti haa wal ajajnu, hamtuurraa haa wal dhorkinu. Jiruu duniyaarra osoo jirru namni hundinuu Rabbii caalamaa beeka. Nama isa sodaatu Rabbumaa beeka. Huccuu uffadhe, mudawar uffadhe fi miti, Rabbumaa beeka. Nama Allaha sodaatu Rabbuma Khaaliqaa beeka. فلا تزكوا أنفسكم هو أعلم بمن اتقى. Nama na sodaatu anaa beekaa jee Rabbiin caalamaa. Wallaahi, nama isa sodaatu isinii kana keessaa Rabbii caalamaa beeka. An if faarseef, if dubbadheef, if wanta je'eefi miti, Rabbumaatiitu nama isa sodaatu gabroottansaa keessaa Allaha beeka. Rabbiin caalamaa nama kana keessaa kayoo qarshii nama gaafate namni tokko qarshii takka ittin kennine, yoo fedhe deem dalagadhu hajuun, deem asii je'ee kanumaa boksiin itti fiigu hedduu jira. Ammoo namni kun Rabbii caalamaa biratti yoo jannata isaa Rabbi gaafate, Rabbiin jannata isaa kennuuf hedduu isin keessa jira. Waa huccuunii miti, waa haasawa walirra beekuunii min. Ikhwatal iimaan, sodaan Rabbii Rabbumaan beeka. Guyyuma qiyaamaa addaan bahuuf ta'e wanni hundinuu. Kanaafuu Rabbii keessan sodaadhaa. واتقوا يوما ترجعون فيه إلى الله. Guyyaa keessa kara Rabbii deebitan, nama hundaaf Rabbiin galata galchuuf ta'a. ليس بينه وبين الله ترجمان, turjumaanni kan hin jirre. Anis kophaa tiyya fuula Rabbii kiyyaa dhaabbadhee guyyaa karaa kara dalayt bakka karaa jechuu ta'a. Rabbii kiyya siin jechuuf ta'a, obboleettiin jechuuf ta'a, kan namni tokko nu jidduu turjumaanni hin jirre jechuu. Guyyaa sani namni guyyaan nagaya ba'u, guyyaan darajaan namaa beekamtu, فريق في الجنة وفريق في السعير. Yoo Rabbiin kara mirgaa si qabe milkooyte, darajaan ta'e Rabbi sodaachuun kee guyyaa san mul'atte, waa jiruu duniyaa irratti miti. Ammoo إنما يخشى الله من عباده العلماء. Gabroottan kiyyarra kana sodaatan ulamaa'iidhaa. إنما يخشى الله من عباده, gabroottan Rabbii irraa ka isa sodaatu ulamaa'iin Rabbi sodaatu. يرفع الله الذين آمنوا, ور آمن ربي الكاس درجة ثاني، والذين أوتوا العلم درجات، درجة ثاني ربي كاس. أما رب ما بيخ. خنافوا عباد الله، وأكثروا من التوبة والاستغفار، وصلوا وسلموا على من أمرتم بالصلاة والسلام عليه، وقد أمركم بذلك في محكم كتابه قائلا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. من صلى عليه صلاة صلى الله عليه بها عشرا. اللهم صل على محمد وعلى آل محمد، وارض اللهم عن الخلفاء الأربعة أبي بكر وعمر وعثمان وعلي، وعن الصحابة والتابعين، وعنا معهم بإحسان إلى يوم الدين. اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والمشركين، ودمر أعداءنا أعداءك أعداء الدين يا رب العالمين. اللهم انصرنا ولا تنصر علينا، كلنا ولا تكن علينا. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. اللهم يا منزل الكتاب ومجري السحاب وهازم الأحزاب، اهزم اليهود يا الله. اللهم انصر لإخواننا في فلسطين وفي غزة، اللهم انصرهم على عدوك وعدوهم يا ذا الجلال والإكرام. اللهم انصرهم يا الله عاجلا غير آجل. اللهم انصرهم ولا تنصر عليهم، كلهم ولا تكن عليهم يا ذا الجلال والإكرام. اللهم إنك قلت وقولك الحق: ادعوني أستجب لكم. دعوناك ربنا كما أمرتنا، فاستجب لنا كما وعدتنا، وهذا الدعاء منك الإجابة. لا إله إلا أنت، سبحانك إنا كنا من الظالمين. ربنا إننا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون.